Bonjour. Aujourd'hui, nous verrons la différence entre la voix active et la voix passive et comment transformer une phrase de la voix active à la voix passive. Tout d'abord, la voix active, le sujet accomplit l'action exprimée par le verbe. Fait la voix active le sujet, ou elle qui dit le fait. Par exemple, le professeur explique la leçon. On a le sujet, ou elle qui le sujet هو اللي كيدير الفعل يعني لو بروفيسور هو اللي كيشرح الدرس عندنا هنا لو سوجي هو لو بروفيسور لو فيرب اكسبليك لا ليسون كومبليمون دوبجي ديريكت او كونترير لا فوا باسيف لو سوجي سوبي لاكسيون اكسبريمي بار لو فيرب يعني لو سوجي كيوقر عليه الفعل ماشي كيدير الفعل باغ اكزومبل لا ليسون اي اكسبليكي بار لو بروفيسور هنا درنا لا ترانسفورماسيون لا فراز اللي كانت في لا فوا اكتيف رجعناها في لا فوا باسيف لا لوسون ولات هي لو سوجي اي اكسبليكي لو فيرب ترانسفورمينا بار لو بروفيسور بار كنديروها في لا فوا باسيف قبل من لو كومبليمون داجون لو بروفيسور غادي يولي لينا هنا ان كومبليمون داجون ما بقاش هو لو سوجي حيت لو سوجي ولا هو الشيء اللي وقع عليه الفعل في لا فراز الاولى Comment transformer les phrases à la voix passive? Ce sont les étapes qu'il faut suivre pour ne pas se tromper dans la transformation. Donc, le complément d'agent est souvent introduit par la préposition par. Le complément d'agent, la voix passive, par la proposition par. À la voix passive, le verbe se conjugue toujours avec l'auxiliaire être. Daïman. Le verbe, il y a la voix active, le verbe passif, qui dit l'auxiliaire être. Ou qui relie le même temps du verbe, il y a la voix active. Et le participe passé du verbe conjugué, le verbe, il y a le participe passé dialo. À la voix passive, le participe passé du verbe conjugué s'accorde avec le sujet. Donc, fait la voix passif ملي كنصرفوا الفعل ديالنا وكنديروا ليه لوكسيليير اتر وكنديروا ليه البارتيسيپ باسي واحد الحاجه اللي ما خصناش نساوها هي اننا نديروا ليه لاكور مع لو سوجي يعني الا كان لو سوجي بلوريال نديروا اس تي بلوريال كان فيمينا نديروا الاو ديال فيمينا بحال هكا هنا عندنا دي زيكزامبل ديال دي فراز في ديفيرون طون اللي درنا ليهم لا ترانسفورماسيون على فوا باسيف Maintenant, l'apprenant révise la leçon. La leçon est révisée par l'apprenant. Je donne un révise au présent. La phrase, la voix passive, donne et l'auxiliaire être, donne le présent, le même temps qu'il fait la phrase, la voix active. Révise, donne le participe, c'est-à-dire le verbe réviser. Ou donne e, dit le féminin, dit la leçon, dit l'accord. Et par, donne un قبل من le complément d'agent. اللي هو هاد لابرونون كان هو لو سوجي ولا هو كومبليمون داجون ما بقاش هو لو سوجي ولا هو لا لوسون عندنا في لا فراز الثانيه لابرونون ريفيزرا لا لوسون ريفيزرا عندنا او فيوتور درنا لوكسيليير اتر او فيوتور سورا درنا ريفيزي او بارتيسيپ باسي ديالها او ديال لا لوسون ديال لاكور عاوتاني درنا بار لابرونون هادشي غادي يبقى يتعاود ديال الكومبليمون داجون مع بار في لا فراز الثالثه درنا ريفيزي عندنا ريفيزي او الامبارفي درنا ايتي لوكسيليير اتر الامبارفي ريفيزي درناها او بارتيسيپ باسي او ديال لاكور لابرونون ا ريفيزي لا لوسون ا ريفيزي هنا او باسي كومبوزي درنا ايتي لوكسيليير اتر او باسي كومبوزي ريفيزي او بارتيسيپ باسي اي او ديال فيمينا ديال لاكور Et voilà, on a un exercice, la transformation de la voix active, la voix passive, ou attention à la...